أصدقائي، اليوم درسنا إسلامية الصف الأول الابتدائي، الدرس الثالث، سورة الإخلاص. هاي السورة للحفظ، عيدوا وراي. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العلي العظيم. هسه نجي على معاني الكلمات. الله معناته الإله الذي نعبده. يعني شنو الإله الذي نعبده؟ الله سبحانه وتعالى خالق كل شيء، فهو هنا نعبده. أحد، رب معناها ربنا واحد لا شريك له. يعني شنو ربنا واحد لا شريك له؟ يعني الله سبحانه وتعالى ما شارك، ما له شريك، يعني ما حد شاركه بخلق الكون هذا. الصمد معناها الذي يقصده الناس في حوائجهم. يعني شنو الذي يقصده الناس في حوائجهم؟ يعني الناس يدعون على مود تنقضي حوائجهم. كفوا مماثلا. يعني شنو مماثلا؟ يعني ما حد مثله، ما إله، الله سبحانه وتعالى ما له شبيه. هسه نجي على الشرح. سئل النبي محمد صلى الله عليه وآله وسلم عن الإله الذي يعبده، فأوحى الله سبحانه وتعالى إليه أن يا رسول الله قل لهم إن الله واحد لا شريك له، وهو الذي نعبده ويعبدوه الناس جميعا. ثانيا، الخلق كلهم يحتاجون إلى الله تعالى، إلى الله الخالق، وهو لا يحتاج إلى أحد. ثالثا، الله واحد ليس له ابن ولا بنت، وليس له أب ولا أم. رابعا، الله ربنا لا مثيل له ولا يشبهه أحد في الوجود. سئل النبي محمد، يعني شنو؟ يعني الناس لو النبي محمد قال صلى الله عليه وسلم عن الإله اللي عبده، فقال الله سبحانه وتعالى يا رسول الله قل لهم، قول إلهم أولا إن الله واحد لا شريك له. يعني الله سبحانه وتعالى ما عنده شريك بخلق الكون. ثانيا، الخلق كلهم لا يحتاجون إلى الله الخالق، وهو لا يحتاج إلى أحد. يعني الكون كله يحتاج إلى الله سبحانه وتعالى، إحنا كلنا نحتاج إليه، بس الله سبحانه وتعالى يحتاج لنا أبد. ثالثا، الله واحد ليس له ابن ولا بنت، وليس له أب ولا أم. يعني شنو؟ يعني ما عنده أهل، الله سبحانه وتعالى ما عنده أهل أبد. رابعا، الله ربنا لا مثيل له والبقية. يعني شنو؟ يعني الله سبحانه وتعالى ما عنده مثيل وما يشبه أحد بالكون كله. هسه نجي على المناقشة. هسه جينا على المناقشة. راح أنا أسألكم وانتم تجاوبون، وإذا ما افتهمتوا أو ما عرفتوا تجاوبون رأسا عيد الفيديو. أولا، ما اسم هذه السورة؟ ثانيا، عن ماذا سئل النبي محمد صلى الله عليه وآله وسلم؟ وبماذا أجاب؟ ومن الذي أوحى إليه بهذه الإجابة؟ ثالثا، من يحتاج إلى الله؟ وهل الله سبحانه وتعالى يحتاج إلى أحد؟ رابعا، ما معنى لم يلد؟ خامسا، ما معنى لم يولد؟ سادسا، هل لربنا مثيل أو شبيه؟ هسه انتهينا من هذا الدرس، لا تنسون like واشتراك. تحياتي صديقكم علاوي.